22 جمادی الثانی حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نا یوم وفات۔ حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ ہمو خواجہ ءِ کہ اسہ نن اس جبریل امین بس پارے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، درو ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نا دوتیان ای 100 وار بک ہلکنٹ۔ حضور ارفک انتے؟ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، درو اسہ مزدور اس مزدوری کرے، ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ صرف اندا وجہ غن کہ دا مزدوری کننگے، تینا حلال کمائی کننگے، ابوبکر صدیق اونا دوتیان بک ہلک۔ نن تو مزدور انگا بندغ ءِ حقارت، ذلالت، مزدور نا ہرا فیس ءِ اودے تفتہ، مزدور آن کاریم کرف کرف اونا خید پسینہ بریک تفتہ۔ حضور فرمائفے، قیامت نا دے مسہ بندغ آتا طرف آن اللہ نا عدالت آ ای لڑینگیوہ، ہمو بندغ تو اسٹ ہمو کہ مزدور آن کاریم کرفے، مزدور ءِ پیسہ تتو۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ءِ حضور پاننگے، ابوبکر، جبریل امین بس دن پارے۔ ابوبکر پارے، یا رسول اللہ، کاش کنے خبر مروس، ای ہمو مزدور نا نت ءِ ہم بک ہلکوٹا، اونا پیشانی ءِ ہم بک ہلکوٹا کہ اللہ ءِ دا گڑا داخس پسند بس۔ اور صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ ہمو ہستی کہ اماں عائشہ رضی اللہ تعالیٰ عنہا حضور تو ننکان خاچوک ءِ، آسمان نا استاراک نظر بننگو۔ اماں عائشہ ارفنگے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، دا استاراک امر زیادہ ءُ؟ آیا ہندنو ہم خوش قسمت ارے کہ اوفتا نیکی اک داخس مریر؟ حضور فرمائفنگے، او عائشہ، حضرت عمر فاروق نا نیکیک انداخس ءُ، دا استار آتیان ہم زیادہ ءُ۔ اماں عائشہ نا خیال داس، گڑا حضور کنا اماں نا پن ءِ، ابا نا پن ءِ ہلیک۔ ارفے، یا رسول اللہ، ہلہ کنا ابا ابوبکر۔ حضور فرمائفے، عائشہ، نا ابا ابوبکر نا ایلو نیکی کل اسہ طرف آ، ہرا مسہ نن ءِ کہ کنتو غار اٹ گدریفینے، ہمو مسہ نن نا ثواب دا استار آتیان بھاز زیادہ ءِ۔ اینو اسہ بندغ اس بش مریک، حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نا بارہ غٹ پائک کہ مسلمان تے چیلنج ءِ، المعاذ اللہ، ابوبکر و عمر نا ایمان اسلام ءِ ثابت کیر۔ ہندنو بکواس کروکو ارے کہ مسلمان تا ایمان تے شک اٹ شاغرہ کہ المعاذ اللہ، ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نا ایمان ءِ کس ثابت کے۔ دا کل ہمودو کہ اوفتا تینا ایمان آک شک اٹی ءُ۔ اللہ نا رسول پاننگے، ابوبکر نا ہمو صرف مسہ نن نا داخس ثواب ءُ کہ کس اس پورا کننگ کپک۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ خواجہ دو عالم صلی اللہ علیہ وسلم نا بعثت آن مست، حضور نا مبعوث مننگ آن مست، صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ تجارت کننگے۔ دسکا ایمان اتنے، یمن نا طرف ہنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ۔ ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ءِ پاننگا، داڑے اسہ بھاز بھلو بزرگ اسے، شیخ ازد یمنی۔ صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نا فطرت ءِ اللہ ہندن جوڑ کریسس، نیک انگا بندغ آتو ملنگ نا تمنا خواہش۔ ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ہننگے، ہندا پیرنگاڑ تو ملاقات کننگے، پیرنگا نا عمر بھاز زیادہ ءِ، ہنداخس زیادہ ءِ بربانک آک تا خن تے تا ڈکانو۔ ارفنگے صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آن، نا پن دیرے؟ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ پاننگے عبداللہ۔ ابا نا پن دیرے؟ ابو بکر صدیق پاننگے ابو قحافہ۔ ہراکان بننگوس؟ ابو بکر صدیق پاننگے مکہ غان بننگوٹ۔ دا پیر انگا ہندا تینا بربانک آتے بڑزا کرے، ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ءِ ہرا، پارے مچٹ خڑک بر۔ اور اوغا، پارے اللہ کنا بھلو تمنا اس پورا کرے۔ ارفے انت تمنا اس؟ پارے ای عیسائی مذہب نا اسہ راہب، اسہ عالم اسے اٹ، کنا عمر 390 سال ءِ۔ 390 سال کنا عمر ءِ۔ ای تورات، زبور، انجیل، ہر مسٹ نا عالم اٹ، ہر مسٹ انگا اللہ نا مست ئنا کتاب آک کنا سینہ ٹی ءُ۔ اوفتے ٹی لکھوک ءِ، اللہ آخری وخت اٹ تینا آخری نبی محمد الرسول اللہ ءِ اللہ مون ایتک، دا دنیا نا والی وارث مریک۔ کنا بھاز تمنا اس، ہمیشہ دا 390 سال ہڑدے دعا کننگ اٹ، یا اللہ ہمو نبی ءِ خنو۔ اگر او نبی تو کنا ملاقات متو، یا اللہ ہمو نبی نا ہرا کہ چار یار نا تورات، زبور، انجیل اٹ نشانیکو، یا اللہ اوفتے تو کنا ملاقات مرے۔ 390 سال آن پد اینو نے خننگ اٹ، نی مکہ نا سے اس، اور اونا پن ہندن مروئے دنکہ نی اس، اونا اولیکو سنگت ہندن مروئے دنکہ نی اس۔ اونا پن عبداللہ، باوہ نا پن ابو قحافہ، لمہ نا پن ام الخیر، دا اونا پنک مرور۔ کنیت ابو بکر، لقب صدیق مروئے۔ بالکل۔ مگر اسہ ہیت اس یات تخس، دا نبی مریک، جان مال کل خلیسیت۔ اور کنا طرف ان سلام ایتس تا کہ شیخ ازد یمنی نے سلام کرے کہ یا رسول اللہ، نے خنتو، نا اولیکو سنگت تے خنا۔ اللہ جل جلالہ مصطفیٰ نا خلیل ہرا اسٹ جوڑ کننگے، اللہ تینا خلیل ہرا اسٹ جوڑ کرے۔ اللہ تینا خلیل ابراہیم جوڑ کرے، تینا مصطفیٰ نا خلیل ابو بکر صدیق جوڑ کرے۔ ابراہیم علیہ السلام ان ارفنگا، ابراہیم، کسس اللہ نا خلیل امر مریک؟ ابراہیم، نی امر اللہ نا خلیل مسس؟ ابراہیم پاننگے، اللہ جل جلالہ کنا جان خواہس، ای جان نا قربانی تسٹ، خاخر اٹ تماٹ۔ مال نا قربانی خواہس، ای مال نا قربانی تسٹ، مہمان نوازی کریٹ۔ اللہ کنا وطن نا قربانی خواہس، ہجرت کریٹ۔ اللہ کنا اولاد نا قربانی خواہس، اسماعیل نا لختین اٹ اندا چاقوئی چلیفیٹ۔ اندا ڈول ہرا بندغ ءِ رسول اللہ نا خلیل مننگے، اللہ امتحان کننگے۔ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نا جان نا قربانی بننگے۔ حضور فرمائفنگے، او دنیا والا، ای کل دنیا نا احسانات ختم کریٹ، مگر دا پیرنگا ابو بکر نا احسانات ختم متور، قیامت نا دے اللہ دانا احسانات ایتے۔ پیری نا حالت اٹ کنے تینا کوپہ تے ارفے، دا بھلا مش آ لگفے۔ حضور فرمائفنگے، کنا انداخسو بوجھ اس، نبی نا بوجھ ءِ کس ارفک، حضرت علی ارفنگ کتو، مگر دا پیرنگا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ تینا جان نا قربانی ءِ تس۔ جبریل امین حضور تو سنگتی کننگے، اسٹ حضور نا غار نا سنگتی ءِ، اسٹ حضور نا معراج نا سنگتی ءِ۔ معراج نا ہرا سنگت تے ہندنو منزل بننگو، معراج نا سنگت پدی مننگے، پاننگے، یا رسول اللہ، ای مون آ لگنگ کپرہ، مگر ہرا غار نا سنگت، یا رسول اللہ، آخر اسکان نیتون۔ جبریل امین بننگے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ حضور ارفنگے، جبریل دا امرو ٹاٹ نا پچ بینانس؟ جبریل پاننگے، یا رسول اللہ، صرف کنا پچ آتے ہرپا، کنتو 70,000 فرشتہ ءُ، کل نا پچ آتے ہر، کل نا دا ٹاٹ نا پچ آتے بینانو۔ حضور ارفنگے، خیرے؟ جبریل پاننگے، یا رسول اللہ، ابو بکر صدیق دسکانا مجلس آ بتنے، مچٹ اریغا بریک۔ ابو بکر، اینو نی اعلان کریسک، کس اس انت اس ایتک اللہ نا کسر اٹ۔ ابو بکر صدیق کل گڑاتے تس، آخر دیوال آتیا دو چریفے، تینا پچ آتے ہم کشا، ٹاٹ نا لباس بینا، مچٹ اریغا نا مجلس آ بریک۔ اندا ٹاٹ نا لباس اللہ ءِ انداخس پسند بس، اللہ اعلان کرے، او کل فرشتک ہمو لباس ءِ بینبو ہرادے ابو بکر صدیق بینانے۔ کل فرشتک اندا لباس۔ مون آ جبریل امین پاننگے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ پاننگے، اللہ پاننگے، ابو بکر صدیق آن ارف، نی کنے آن راضی اس؟ اللہ پاننگے۔ انسان نا کامیابی ہمو کامیابی مزہ کیک کہ موت آن پد مرے، ہمو مال دولت مزہ کیک کہ موت آن پد مرے، ہمو زیبائی مزہ کیک کہ موت آن پد مرے۔ دا دنیا نا انتے؟ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اوغنگے، یا رسول اللہ، اللہ کنا پن ءِ ہلنگے۔ حضور فرمائفے، او اللہ نا پن ءِ ہل۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نا فضائل مناقب آک ختم مفسہ۔ ای ہیت ہنداڑان شروع کریٹ کہ اونا ہرا یقین اس، اوتا کہ پن تے ہلینا، اللہ ہمو یقین ءِ ایتے۔